الرحمن الرحیم۔ ما مرچی ڈاکٹر عبدالمالک صاحب ءِ، واجہ شکیل صاحب ءِ، واجہ اقبال صاحب ءِ، واجہ ڈاکٹر صاحب ءِ اور جان محمد صاحب ءِ گوں وتی ٹیم ءَ شکر گزار آں کہ مئے رہائشگاہ اتکگاں و الیکشن ءِ سلسلہ شمارا اے خبر ایں کہ بلیدہ، زامران، ہوشاپ ءِ 30 سال ءِ سیاست بوتا و یک فیملی ءِ ہمائی سرا مسلط بوتا۔ تو آ چہ ایوب بلیدی ءَ بگرے تا ظہور بلیدی ءِ شکلا، لیکن آ علاقہ ءَ 32 کلومیٹر روڈ بوتا و ما کسان بوتگوں، اے شروع بوتا تو نوں من پیر اوں، آ مکمل نہ ایں۔ ادا کس ءَ کار نہ کتا، مردم جنجال آں، مصیبت آں، اور مردم ہمینچو پریشان آں کہ ٹینشن ءِ شکار انت، تو آ نوجوان گیشتر وا ہمے حالت ءَ کہ بے روزگاری، اودا بلیدہ روڈا درمیانی ءَ بچار، میناز ءِ روڈا بچار، اودا مردم مسجد ءَ شت نہ کناں۔ ہمینچو پسماندہ ایں۔ بلیدہ تربت روڈ ءِ حالت ہمیش ایں کہ پورا 2 گھنٹہ لگی۔ اگر لیڈی ڈاکٹرے نی اودا، اودا بجلی وا 6، 7 سالا شپ اے نیمگا آ نیمگا بوتا، ما ٹرانس پنڈتا وا فٹ کتگاں۔ مردمانی بیزاری و نفرت ہمینچو زیادہ بوتا کہ ادا آہانی گلہ ہمے بوتا کہ اپوزیشن وت موتا یک جاگہ نہ بی۔ اور 2013 نا یقیناً ما کٹگے پوزیشن بوتگاں، 3500 ووٹ ہم ما گتا اور عظیم ما تقریباً 1200 ووٹ چہ ما زیادہ گتا۔ آ ہمے بوتا کہ چیزے جاگہ پولنگ حالت توکا بوتا۔ نو آ یا چی رند پدا وا اے مرد ورنیت کہ اشرا خلائی مخلوق آورتا۔ اور ایشی ہر وقت آ ساری رندا گوشتا منا ووٹے ضرورت نہیں، اے رندا ہوں گوشگائیں، لیکن نو دگہ وڑی گوشگائیں، چو سس سس گوشگائیں۔ نو زانن کہ منی حالا آنگو معاملہ ٹھیک نہیں آں۔ اور نو مرد کپگائیں۔ واجہ ڈاکٹر صاحبہ اور جان محمد صاحبہ ہمیں گپ پر جا کہ نا، ما گوں تو ریکویسٹ کنن کہ تو اے رندا گوما بیا گوں نو، تاکہ ہما موروثی سیاست کہ ہستیں بلیدہ مردمانی 95% مردمانی خواہش ہمیش کہ موروثی سیاست ختم بہ بی۔ نو موروثی سیاست ختم بوگا رند ممکن ہے کہ ایدگہ اپوزیشن را پری بری ٹیم بھی برسی تو موقع برسی۔ او بہرحال، اے ہم گپی کہ چا نیشنل پارٹی یا نظریاتی پارٹی تو آ ہم چو آسان نہیں کہ دگرار موقع بداں۔ بلے بہرحال ہما امیدی تو چا نیمگا چا بنجاہا بایدیں درێتیں، باقی دومی بنجاہ برسی تو ہمے خاطرا ما واجہ مئے کرا اتکگاں اور ما اے وتی ورکرانا لوٹائینتا اور بلیدہ و مرچی پدا ادا اتکگاں تو میٹنگے گوں ورکرانی دیما جان محمد صاحب بوتا، آنی چیزے گپ بوتگاں۔ او آنا مطمئن کتا۔ باقی ما انشاءاللہ مرچی اے کہ واجہ اتکگاں تو ما مئے جمعیت، رابطہ جمعیت علماء اسلام پاکستان شیرانی صاحب رجسٹرڈ مئے انگوٹی نشان بوتا۔ ما وتی اے کہ ما اوشتاتگاں پارٹی طرفا و ما فائٹ کتا الیکشن، تو ما پمے خاطرا ہما علاقہ جنجال و مجبوری و پریشانی خاطرا تو اے یک چیزے نتیجہ ما سر بوتگاں کہ ما یک جاگہ اپوزیشن بہ باں تاکہ یک جاگہ مباں، اودا 20، 25% ووٹ انچیناں کہ آنی نظریہ ہمیش کہ شما یک جاگہ نے ما ووٹ جندا نہ رواں۔ کم از کم ہما ووٹ کہ بزگاں اور ہما جنین یا بددعائی تو ما گوشاں ما یہ توکا شریک مبن و ما اگر اے شکلا بیتے تو مارا اے امید ہے کہ جان محمد اگر موقع برسی بایدے ہما گوستگیں غلطیانی یاد مکاں اور علاقے واسطہ کار بکاں۔ اول مئے روڈ، مئے درمیانی روڈ، مئے بے روزگاری، بلیدہ نوجوان بے روزگاراں، ہمیشی وجہ کوہ روگاں۔ ہمے سالا 50، 60 گنڈو چمی مینازا ظہوری لوگے راؤنڈ اباؤٹ کوہ شتا۔ آئی وجہ ہمیش کہ بے روزگاراں۔ اگر سالی 20 نوکری بداتیں، ہر خاندان ءَ رے نوکری رستگا۔ اور ما مرچی اے فیصلہ کتا کہ ما واجہ جان محمدی حقا دستبردار باں اور ما باقی یک جاگہ وتی کوششا کناں، اے نہ کہ ما دستبردار باں، بلکہ ما ہمائی وڑا ما ہمے سمجھا کہ آ کینڈیڈیٹ نے ما وتاں اور انشاءاللہ تعالی مارا امید ہیں کہ اے رندا موروثی سیاست ختم بی و آئی شکست بی اور اے علاقہ یک آرامیں، یک خیالے داری کہ واقعی اپوزیشن یک جاہ بوت تو آئی وجہ مشترکہ مئے کینڈیڈیٹ ہیں، آئی وجہ آئی ہستیں، مصیبت چما دور ات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما واجہ ڈاکٹر اسماعیل صاحب و آئی تمامیں سنگتانی، نیشنل پارٹی ءِ قائدین کہ نشتگ انت، آہانی نیمگا منتوار اوں کہ آئی ءَ مارا عزت دات و ما سہبی اتکگوں ڈاکٹر صاحب ءِ کرا۔ ما آئی ءِ گوما ہمے دستبندی کتا کہ شمئے حالات شما بہتر زانے، بہتر ہمیش انت کہ ما شما راہے بکشنے۔ او تو یک سیاسی سنگتے ئے او ترا اگاں چوشیں شوقے بوتیں گڑا تو شیرانی صاحب ءِ گوما نہ شتئے گوں، بلکہ مولانا فضل الرحمان صاحب ءِ گوما شتئے گوں کہ بلوچستان ءِ توکا آ یک وسیع مستریں پارٹی ئے۔ بلے چونکہ آئی ءِ گوما یک نزدیکی بوتا، ڈاکٹر صاحب ءَ وتی ورکری ثابت کتا۔ چوناہا کیچ ءَ را و مکران ءَ را بازیں جنجالاں گتا و اے سیاسی کارکنان ءَ آفرین ایں کہ آ جدوجہد کنگا ہاں، و اے ہمے منفی خیالاں دارگا ہاں کہ ووٹ و عوام ءَ مارا ضرورت نہیں۔ نوں اگاں عوام ءَ ووٹ ءِ ضرورت نہیں، گڑا کئی ووٹ ءِ ضرورت ہیں؟ من سرپد بیں کہ ڈاکٹر صاحب چو مئے پیما ہما جاگہ کہ بوتا ہما جاگہ ایں۔ باز واجہ روچے وتی بنجاہ ءَ بدل کناں، آ پہ وتا عیبے نہ سمجھاں۔ مئے واسطہ سک عیبے کہ مرگے زندے، سیریے واریے، تبدے لوارے، سکی سوریے، ما وتی ہمے یکیں بنجاہ ءِ سرا نشتگاں و عوام ءَ چہ اپیل کناں کہ مارا ووٹ بداں۔ یقیناً ڈاکٹر صاحب ءِ مزنیں مخلوقے آ کہ مارا ووٹ کن، آئی ءِ مخلوق ءِ جنجال و مشکلات مئے جنجال و مشکلات آں۔ آئی ءِ گوما یقیناً پارٹی ءِ نمائندہ جان محمد بہ بیت یا من بہ بی، ما پابند آں کہ آئی ءِ صلاح و مشورانی سرا ما کاربند بہ بنتیں۔ و ما یک بری پدا ڈاکٹر صاحب و آئی ءِ مردمانی واجہ شمئے درستانی منت ءَ گریں و کوشش بکنے کہ مکران ءِ توکا دگہ کس مہ گوشی کہ اے منی موروثی سیٹ ایں۔ موروثی سیٹ و عوام ئیگاں، ما درست پارٹیانی برکت ءَ ووٹا گراں۔ نہ تو مئے حیثیت نی، مئے حیثیت عام انسان ئیگے۔ ہمے گپاں من ڈاکٹر صاحب یک بری پدا تئی منت ءَ گریں، تو مارا، تو مئے میڑ ءَ را زرتا، مئے تو ریکویسٹ ءَ را زرتا و مارا سپورٹ ءِ اعلان کتا۔ باز مہربانی۔ من ڈاکٹر محمد اسماعیل صاحب ءِ و آئی ءِ درائیں مردمانی کہ سیاسی طور ءَ آئی گوما وابستہ آں و مرچی آیانی گوما مئے باقاعدہ مجلس بوتا و درستاں مئے ریکویسٹ ءِ سرا و ڈاکٹر صاحب ءَ کہ پارٹی ءَ ڈاکٹر صاحب، ڈاکٹر عبدالمالک صاحب آئی ءَ را رابطہ کتا و سیاسی معاملات و ملکی معاملاتاں آئی دیما ایر کتا۔ پدا مئے وت بلیدہ ءِ یک ایشوز آں، مختلف ایشوز آں، جنجال آں، مشکلات آں۔ و بلیدہ ءِ مردم جنجال و مشکلات ءِ آماچ آں۔ تو اے یک مئے دوئینانی قومی و وطنی ذمہ واری ہے کہ ما اے بزگیں عوام ءَ را اے مشکلات چہ کشگ ءِ یک جہدے بکنیں۔ تو ہمے جہد ءِ سلسلہ ایں کہ مرچی ما اتکگیں کہ الیکشن عمل ءِ آخری مرحلہ ایں۔ و ڈاکٹر صاحب ءَ مرچی مئے حمایت ءِ اعلان کتا، ما آئی ءِ مشکور آں و آئی مردمانی ہم منت ءَ گراں کہ آہاں اے مثبتیں فیصلہ کتا۔ انشاءاللہ ما مل کے اے کوانیں کہ کنڈرات اے مئے گٹا لوپ ایں، ایشی ءَ چہ ما بلوچستان ءِ عوام ءِ و بلیدہ ءِ عوام ءِ و ہوشاپ و زامران و پیدارک ءِ عوام ءِ جان ءَ گیشیناں۔ انشاءاللہ آ روچ دور نہ باں کہ ما درو مل کے بلوچستان ءِ اے ملک ءِ بہتری ءِ واسطہ بہتریں اقدامات کنیں۔ اے وہدا و صرف اے مخلوق کہ انوں برسر اقتدار بوتا، اے یک مافیائی ءِ دمبا بوتا اور ٹھیکیدارانی یک ٹیمے ءِ دمبا بوتا۔ تو عملاً اے ٹھیکیدارانی حکومتے بوتا و آہانی کار ہمے بوتا کہ ہرچی کہ عوامی فنڈز آں، آیانا ہستیں مصنوعی پروجیکٹسانی نام ءِ سرا آناں ایر کتا، بنداتانی نام ءِ سرا و مختلفیں نام ءِ سرا و درائیں کرپشن کتگاں۔ تو منی ہیالا اے باز مزنیں زرے، خاص طور ءَ اودا سٹی پروجیکٹ ءِ نام ءِ سرا، بلیدہ روڈ ءِ نام ءِ سرا کہ مرچی نہ بلیدہ روڈ است اور نہ ماڈل سٹی است۔ مرچی کہ ہور بوتا، آ درو یک استیں کنڈراتے جوڑیں و مردم استیں موٹر سائیکل و پیدل شت نہ کناں۔ ہر کسا را مزنیں گاڑی است، آ وا یک شہرے ءَ دومی شہر ءَ آپاں کپانیں سفر کاں، بلے عام غریبیں مردم استیں سک بزگیں۔ منی ہیالا ہمے بزگی ءِ خلاف ءَ ما درو در اتکگیں، ہواریں۔ انشاءاللہ 8 تاریخ ءَ ما شما درو و ایدگہ پارٹی کہ مئے ہمراہ درو ما یک مصممیں ارادہ ءَ گوں، مستحکمیں جدوجہدے ءَ گوں دیما روگا۔ انشاءاللہ 8 تاریخ ءَ کامیابی عوام ءِ بی و ما درو سرخرو باں۔ من پدا شمئے میڈیا ءِ و آؤکیں درائیں سنگتانی کہ چہ سلوہ و چہ کوشکا اتکگاں و ہمے مئے سنگت کہ ہوار آہانی ہم من درستانی شکریہ ادا کناں و میڈیا شکریہ ادا کناں۔ مہربانی جان۔